ٻئي پاسي اوهان کي تلهار مان اپڊيٽ ڪندا هلون، تلهار جي وارڊ نمبر 4 پراڻي مڇي مارڪيٽ مان اڻڄاتل ماڻهو جو لاش هٿ آيو آهي. اوهان کي آگاهه ڪندا هلون تلهار مان پوليس اطلاع باوجود نه پهتي آهي، جڏهن ته علائقي واسين لاش اسپتال پهچايو آهي ۽ هن وقت تائين لاش جي سڃاڻپ نه ٿي سگهي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون، خبر شيئر ڪندا هلون، تلهار مان وارڊ نمبر 4 پراڻي مڇي مارڪيٽ مان اڻڄاتل ماڻهو جو لاش هٿ آيو آهي، پوليس اطلاع باوجود نه پهتي آهي، علائقي واسين لاش اسپتال پهچايو آهي. لاش جي سڃاڻپ نه ٿي سگهي آهي، اوهان کي اپڊيٽ ڪندا هلون تلهار مان تلهار جي وارڊ نمبر 4 پراڻي مڇي مارڪيٽ مان اڻڄاتل ماڻهو جو لاش هٿ آيو آهي، پوليس اطلاع باوجود نه پهتي آهي، علائقي واسين لاش اسپتال پهچايو آهي، جڏهن ته لاش جي سڃاڻپ نه ٿي سگهي آهي.